марҳамат. Агар таклифҳо бошад. Ассалому алайкум. Асосгузори сулҳи валояти миллӣ, пешвои миллат, ҷаноби олӣ. Шумо барои Тоҷикистони азиз раҳнамою ғамхоред. Ман Неъматзода Қуронмурод Ҳақризо, директори техникии роҳи тоҷик. ҳамчун соҳибкор барои ободонии пойтахт тасмим гирифтам 20 километр роҳҳои кӯчаи хиёбони пойтахтро асфалтпӯш намоям. Раҳмати калон 20 километр хеле аёд. کار سواب میکنی رحمت مرحبا درود اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت من قربانزاده دلنازه در دوران شکوفایی کشور عمر به سر میبرم. محترم پیشوای ملت، واقعا تاریخ دوران صاحب استقلالی کشور را صحیفه گردان نماییم. شاهد آن می‌گردیم که زیر راهبری شما جوانان سعادتمند کشور همیشه در محور سیاست دولت و حکومت میباشند. تشبس‌های شایسته شما پیشوای ملت در این سمت خیلی زیاد بوده. با ابتکار شما شورای ملی کار با جوانان در نزد پرزیدنت جمهوری تاجیکستان تأسیس یافته. سال 2017 همچون سال جوانان اعلان گردیده است. در حقیقت شما نورسان و جوانان مملکت را فرزندوار با آغوش پدرانه خویش گرفته آنها را به معرفت آموزی، خویشتنشناسی، تشبسکاری و از همه مهم به وطن دوستی راهنمایی می نماید و در ضمیرشان احساس بلندی حفظ و حمایه وطن، ناموس وطنداری و فرهنگ انسانپروری را جای می گردانید. این حقیقت بی‌بحث است که هر یک نورس و جوانی صاحب وطن آن را تصدیق و دستگیری می نماید. در برابر این به خاطر عملی گردانیدن سیاست ثابت قدمانه خویش اوید به برابری مردان و زنان به خصوص دستگیری جوان دختران نه تنها کوتاهای مختلف برای تحصیل و گرانت‌ها جهت پیشبرد فعالیت صاحبکاری جدا کرده اید، بلکه با مقصد راه یافتن در ساختارهای دولتی و محلی در پیام امساله‌تان به مجلس عالی پیشنهاد نمودید که در زینه‌های گوناگون اداره‌کنی کوتاها و امتیازها مقرر کرده شوند. این اقدام یکی از عوامل تامین نمودن برابر حقوقی زنان و مادران بوده. مسئولیت مادران، بانوان و نورسان و جوان دختران را برای سهمگذاری در پیشبرد حیات اجتماعی و اقتصادی کشور دوچند می‌گرداند. برای این غمخوری پدرانه بار دیگر از نام جوان دختران و مادران و بانوان به شما جناب عالی اظهار تشکر می‌نماییم. سلام. دخترم کجا میخونه؟ من خواننده صنف 10 مؤسسه تعلیمی رقم 90. زبانی روسی انگلیسی میخونه؟ البته. سالی آینده ختم میکنی؟ چرا ذوق داری؟ میخوام دانشگاه ملی جمهوری تاجیکستان فاکولته اقتصادیات جهان داخل شوم و تحصیل علم را ادامه دهم. پس از ختم دانشگاه عالی میخوام خدمتچی دولتی شده به خلق وطن خویش خدمت نمایم. موفقیت. موفقیت. کسی سواد دارد، دانش دارد؟ کسی از خردسالی پدر و مادر با تربیت فرزند مشغول است؟ یگان مانعی نیست. هم خیلی دختره؟ البته. قوت و غیرت، توانایی. سلامت باش. محترم پیشوای ملت، ما جوانانی در تالار نشسته شما را باور میکنانیم که برای چنین مهربانی و اجرای دستور و هدایت‌های امروزه با حس بلندی وطن دوستی مسئولیت والای شهروندی تمام کوشش‌ها را به خرج داده از آن امکانیت و شرایط‌هایی که برای ما نورسان و جوانان مهیا نموده اید
самаранок истифода бурда ҳамчун пайравони асили пешвои миллат бо ташаббусҳои нав фарзандонаву содиқона дар рушду ободии кишвари соҳиби истиқлоламон тоҷикистони азиз саҳми арзандаи хешро бигузорем. Ташаккур барои диққататон. Ассалому алейкум, муҳтарам ҷаноби президент, муҳтарам аъзои ҳукумати ҷумҳурии Тоҷикистон, аҳли толор. Ташаккур ба шумо муҳтарам президент ки чунин як чорабинии густурда омода кардед. Ман Разоқов вакили маҷлиси шаҳрӣ ҳастам. Он масъалаҳое ки ҳозир шумо бардоштед хеле масъалаҳои мубрам ҳастанд барои рӯзи шаҳри Душанбе ва мо атрофи онҳо бисёр вақт андеша мекунем. фикр мекунам ки он маҷмӯи чорабиниҳое ки шумо баён кардед ва бисёр ташхиси ҷиддӣ гузоштед нисбати рушди шаҳри Душанбе сармашқи фаъолияти мақомотҳои марказӣ ва иҷроияи маҳаллӣ мегарданд ва ман мехостум бо истифода аз фурсат ба се проблемае ки фикр мекунам ки барои рушди шаҳри Душанбе ҷиддӣ ҳастанд диққати шумо таваҷҷӯҳи шумо ва аъзои ҳукумати ҷумҳурии Тоҷикистонро ҷалб кунам чунки таъсири бевоситаи шумо дар ин масъалаҳо муфид мебуд. Масъалаи аввал он аст ки мо дар шакли идораи президентӣ ҳастем ва эътимоди мардум ба ин шакли идора қавӣ аст. Ино райпурсии умуми халқӣ бори дигар собит намуд. Лекин ин шакли идора ҳамон вақт тамоми самараи худро нишон дода метавонад ки агар мо тавонем дастгоҳи пуриқтидори хизмати давлатӣ дошта бошем. Ин якум масъала. Масъалаи дуюм ин баланд бардоштани фарҳанги шаҳрдорӣ. Барои ин чӣ кор кардан дар кор? Ман фикр мекунам ки бисёр шумо ишораҳои хуб кардед. Бо истифода аз таҷрибаи хориҷӣ шояд мо баъзе маҳдудиятҳоро бо дастгирии ҳукумати ҷумҳурии Тоҷикистон дар шаҳри Душанбе нисбати соҳиб шудан ба моликияти ғайриманқул хусусан манзил дар биноҳои бисёрхонагӣ маҳдудиятҳо ҷорӣ кардан дар кор барои шаҳрвандоне ки аз деҳот меоянд. Ин ба фарҳанги шаҳрдорӣ ҳам таъсир мерасонад ва аз нуқтаи назари амният ҳам ҷанбаи амниятӣ ҳам дорад чунки ҳатто давлатҳои мутараққии ҷаҳон аз ин маҳдудиятҳо истифода мебаранд дар масъалаи танзими мигратсия дар пойтахти кишварашон. Хуб, доир ба масъалаи дастгоҳи иҷроии президентӣ. аз вақти сари қудрат омадам ман фақат реформа карда истодам. Таҷдид бениҳоят. ҳоло дастгоҳи иҷроии президента дигар фармон қатъи вай намешавад. ман фармон қатъи роҳбари дастгоҳро таъин мекунам, муовиноша 4-5 та мушовир. дигар кормандон бо тариқи озмун дастгоҳи иҷроии президент озмун эълон мешавад. тамоми вазорати хизматчиёни давлатӣ бо тариқи озмун кормандонашонро қабул мекунанд. ҳастанд баъзан қонуншиканиҳо аз ҷониби масъулин, лекин ососа ҳамин чӣ рафта истодааст ба фикр ислом мешавад. 40-50-60% кормандони хизматчиёни давлатӣ дар вазорати идора кадрои ҷавонанд. ҳозир ҳамин тенденсия рафта истодааст. кадрое ки бениҳоят соли гузашта мо 4650 нафар фақат ба хориҷи кишвар равон кардем барои таҳсил. қариб 30 давлати дунё 30,000 хонда истоданд. дар як сол 4600. ғайриёне ки 170,000 дар дохил таҳсил мекунанд. хуб, кадр ин проблема мушкили мо тамоми соҳаода намерасад. мутахассисои сатҳи байналмилалӣ кам. мо донишгоҳҳоро сифати таълиму тарбияро гуфта истодем. донишгоҳро ба стандартҳои ҷаҳонӣ бардошта истодем ки ҷавобгӯ бошад. кадроро вай интихобу ҷобаҷо кардани кадрҳо дар мансабҳои роҳбар. масъалаи доир ба сохтор, таҷдид, тарбия кардани кадрҳо, ҷобаҷо кардани кадрҳо назар пешниҳодот бошад, ба 1 соат 2 соат намешавад. ба сайти президенти ҷумҳурии Тоҷикистон таклифу иродата пешниҳод кард. мо мухта бароем. баланд бардоштани маданӣ шарт дорем. бародари азиз, ҳамин ман карданда он қадар вай нестам, чунки хидмам деҳотӣ ҳастам. решаи ҳамаи мои шумо аз кӯҳистон ҳастем, деҳот ҳастем. тоҷикистон худаш кӯҳистон аст. 93% кӯҳ аст, ҳаматон деҳотӣ ҳастем. вақте ки як нафара ман мекунем барои вай кардан, нафари дигаре аз берун хориҷ меям мегирад. амона хубаш ки як одами
سطح معرفتش نه اونقدر بلندتر در شهر بیاید و در مرور زمان با سطح معرفتناک می شود بلند فرزندداشتر بمیاد خب این خوب نیست نسبت به اونی که وایده است شهر هم دیهات هم جوش هم است ассалому алайкум асосгузори сулҳ ваҳдати миллӣ пешвои миллат муҳтарам эмоли раҳмон ман давлатов иззатулло муассиси ҷамъияти дорои масъулиятиш маҳдуди элит строй сервис ба шумо барои сиёсати созандагию бунёдкорӣ ки тамоми шароит барои кору фаъолият намудан муҳайё сохтаед миннатдории худро иброз менамоям эълон гардидани соли 2017 ҳамчун соли ҷавонон моро водор месозад ки дар атрофи пешвои миллати худ муттаҳид бошем ман ният дорам ки бо дастгирии мақомоти ҳокимияти иҷроияи маҳаллӣ дар шаҳри душанбе корхонаи истеҳсоли мебел бо ворид намудани таҷҳизотҳои муосир бунёд намоям баъди ба истифода додани корхонаи мазкур зиёда аз 100 ҷойҳои нави корӣ таъсис дода мешавад дар ҷавоб ба дастгирию ғамхориҳои шумо мехоҳем як гимназияи муосир барои 640 нафар хонанда бо таъмин намудани тамоми лавозимот барои таҳсил сохта ба истифода диҳем در شهر دوشنبه бале گیمنازیا гимназия бале خصوصی гимназия хусусӣ барои 640 нафар хонанда مایش باشه نه رئیس شهر وزیر معارف فقیرов جاش انتخاب کنیم بیایم یک جای خوبی که مردم توانند وای کنند سطح بلند سطح بین‌المللی کردن در کار 640 باشد کمش تا یک 50-60 تا آموزگار در کار میشه бале هم خیلی бале باشه باشد رحمت آخه اینجا که زمین میگوی تو تمام اینجا فایده میگیری چند کیلومتر راه میکنی дар ҳудуди шаҳри душанбе чиқади ки шумо дастур дед муҳтарам ҷаноб валӣ یعنی ما دستور میتیم خودت بگو این شهرده بسیار جا کردن با ادامه دادن میگیریم که بعضا کوچه های خیابان های شهر که غیر 4 کوچه پروتکلی دیگر اون طرفش زبراشن در قریب 50 سال یک کس رفتگی نیست من رئیس شهر سپارش دادم 8 کیلومتر همیشه ما اون تان کوچه های و اسیابی دریکسه میکنن سال آینده با 8 کیلومتر 20 کیلومتر نه حاجی قربان راهی کلان میکنن 20 کیلومتر های شما کلان یک 10 15 کیلومتر گیر یک 15 کیلومتر گیر خیلی 20 کیلومتر رو حاجی قربان نکن استاتوس شوبسه ولان دایم با غیرت است اما بیافتگیش صدقه میکند بنیاد میکند قرش زند در یک شهر ایسار در 3000 سالگی 37 کیلومتر راههای تمام شهر ایسار ایشابی خودشان هم روشن نمایی هم سطح درجه بلند ایشابی درآمدش بنیاد کردند علم حاجی قربان رحمت کار کنید کادرای جوان هستیم با میگم که این چیزا وای نیست شما ده خدمت کردیم و خدمت‌های شما قدر کرده میشن با بهار خویشتن زنده من با وطن کیستم هرگاه تو میپرسی ز من تاجیکم با تاجیکستان زنده‌ام السلام علیکم پیشوای معظم ملت من آموزگار مؤسسه تحصیلات میانه عمومی رقم 29 ناحیه شاه منصور شهر دوشنبه غالب و نیلوفر هستم محترم جناب عالی شما بارها در برآمدهای خود ابراز نموده اید که مکتب مکان علم بارگاه معرفت و درگاه آموزش فرهنگ و علم و ادب دانش و خرد می باشد در واقع این تأکید پدرانه شما همیشه آموزگاران را روح بلند می سازد و مهر آنها را نسبت این کسب پر افتخار زیادتر می گرداند در سخنرانی امروزه شما پیشوای ملت به مسئله های مهم ساحه معارف به خصوص مشکلات پایتخت توجه بیشتر ظاهر نموده ما را برای بلند برداشتن مقام این کسب پر افتخار دعوت نمودید. خواهرم آموزگار هستی؟ بله. کدام مکتب؟
در مؤسسه تحصیلات میانه عمومی رقم 29. 29 چقدر خواننده دارد؟ اگر خطا نکنم 1650 نفر خواننده دارد. خیلی زیاد. آموزگارا میرسن؟ البته آموزگاران میرسن. دیرکتورای مکتب هستن یا جو تومخیزه؟ رئیس شهر که فقیر وزیر معارف من کمبودیایی گفتم هر چه زودتر فوری آموخته برایتان کدامش خدمتی صادقانه کردن بینیتان زینه‌های بالا در یک جا نگاه داشته نیستین اکثریت ادیبان و روزنامه‌نگاران و شاعر و نویسندگان آموزگار هستند کسب اول است ما پرابلم‌های بودگی را از بین بریم یک دیم اون چیزی که گفتیم خودی همین سال در ماه سپتامبر پورا از بین برداشته شد او 4000 گفتگی را همین که آزاد باشد دیگر نقشه میکنیتون من رئیس شهر من گفتم دو مکتب 1500 دیرکسیون رابرش هست همیشه دو مکتب 1500 همین سال سر میکنن دو مکتب 2000 حساب خطایی سر میکنه موضوعی ها منطقه‌ای که ساختند مکتب ندارند دیگر ندارند آموخته برین شهر میدوند کدام جا به جا کردن که مردم مسافه دورمو اذیت نکشند خراجاتی بیاده نشود رفت آمد مثلا مسافر کشانی لحکلات دیگر ده نشود من 25 تا مسائل تعلیمی را دو سال تا 3 سال پر را و سطح درجه بلند و مؤسسه‌های تعلیمی که کار و فعالیت میکنن تکنولوژی حاضر زمان با درجه عالی این وظیفه جانی شما پایتخت نمونه عبرت همگان باید باشه ما میریم نویای دوردست چقدر ببین چرا در پایتخت ما کرده نمیتون برای بچه ها مهیا کنیم تمام شد مخصوصا دویر به من گفتم وزیر کارهای داخلی دویر به صدر اپرالین کارهای داخلی شهر پروکورور گنرالی پروکورور شهر مسئله اون مصدر ده خانه به خانه معین میکنی پدر و مادرشون که پیش کار میکنی اگر بینه که اطاعت گوش نمیکنن خودشون خطی بدون کارهای چکل تربیه میبرن همخیل کردن در کار یا رای درست هدایت میکنین میبرین یا که مؤسسه‌های مخصوصی فرزندان مشکل تربیه در برده باید میکنین تربیه میتین این حادثات دیگر من نشنم که رو داده است 3-4 سال است تکرار شده سپاهی هم دیشکن کنده کدوم شنید تمام شرایط درجه عالی در یک مکتب ساختن ناظر پرابلم نیست ما در یک سال گذشته چند تا ساختیم در مملکت چند تا 201 تا مکتب مؤسسه تعلیمی ساختیم در جمهوری چی است 25 ما فکر میکنم 9 تا سال آینده 2 سال در پورا وای کردن ممکن اونایی که مکتب‌های خالی میشوند مؤسسه‌های تا مکتبی کنده باغچه پرابلم‌های دیگر در شهر باغچه است ببینید طلبات زیاد است صاحب کارا هم اینجا نمیتونن کنن صاحب کارا چیه السلام علیکم پیشوای ملت محترم جناب عالی بنده حسن زاده مسعود راهبر شرکت نرو گفتنیم که کارخانه در دوام فعالیت خود بهر آبادانی پایتخت عزیزم و شهر دوشنبه تاجیکستان عزیزم و سهم خود را گذاشته است نمایندگان شرکت ما تصمیم گرفتند که برای ساخته دادن یک میدانچه یخمالک بازی با سطح زمانوی در پایتخت عزیزم ساخته به استفاده دهیم لایحه را پیشنهاد کن کمیته ساختمان بیند جای نشست سطحی باشه که با استانداردهای چی جاگو باشد که چاره‌بینی‌های بین‌المللی هم گذرانده شود خوبه سلامت باشه محترم جناب عالی با یگان چه دیگه میکنی با جلب سرمایه خارجی برای ساختن یک مهمانخانه زمانوی که دارای مدنیت و فرهنگ تاجیکی داشته باشد ساخته به استفاده رحمت
افتتاحش ما را فیراد کن فراموش نکنید. سلامت باشید. اساسگذاری صلح و وحدت ملی. من حیدر و صبرینه دانشجوی بخش اولی دانشگاه دولتی طبی تاجیکستان به نام ابوعلی ابن سینا خود را از شمار جوانان با اقبال می حسابم که در پایتخت مملکت به دنیا آمده به وایه رسیدم و امروزها با شرافت آسایش و رفاه زحمت‌های شبانه روزی شما در بانفوذترین دانشگاه وطنم با موفقیت با سری بلند تحصیل می‌نمایم. جناب عالی، دانشجویان پایتخت از آن افتخارمندیم که شما نه تنها در تشکل تحول تاریخی دولتداری صاحب استقلال تاجیکستان، ترغیب آثار نیاگان، بلند برداشتن حس والای وطن دوستی و از برکردن میراث گذشته ما را راهنمایی میکنید، بلکه همچون معمار دولتساز و وطن پرور در تحکیم دولتسازی اعمار نمودن یک جامعه دنیوی و دموکراتی سرور خیرتمند و پیشوای جان فدا گردیده همه شهروندان پایتخت محبوبمان را به بنیادکاری به سازندگی دعوت میکنید و میخواهید که شهر دوشنبه عزیز ما بوستانی از گلستان‌های جهان گردد. برای ما این تشبس عالی همتانه شما جناب عالی باعث شرفمندی است و ما جوانان شهر از دل و جانمان هر ابتکار سازنده شما را دستگیری کرده در تطبیق آن حصه گذار خواهیم شد. در واقع هم هر صاحب وطنی که نسبت آینده تاجیکستانش اندیشه می کند تقدیر خود را هم پیوند وطنش می شمارد، در آبادی تاجیکستانش حصه گذار می شود، پاسداری ان همین عملهای نیک شما می گردد. جناب عالی، ما جوانان خوشطالع جانبدار همین نقطه هستیم و وعده می دهیم که حمایتگر یکپارچگی، صلح و ثبات و آرامی و تینجی تاجیکستان عزیز به خصوص پایتخت آن می شویم. تشکر زیاد برای دقتتان. سلامت باشید. کورسی چند رو میخوانید حاضر؟ کورس اول، بخش اول در دانشگاه دولتی طبی. بخش اول؟ بله. نه هست. مکتب بابایی چند ختم کردی؟ مکتب را با بهای اعلا ختم کردم و به طریق مرکز ملی تحصیل به دانشگاه طبی داخل شدم. پدر و مادر زید نبودن؟ نه زید نبودن هرگز. هم خواهش من بود، هم خواهش والدین بود. خواهش تو بله. بودن. تشکر. طبیعی بودن بسیار و تکنولوژی حاضره بسیار روش کرده ایستاده سواد در کار. البته درست میگید. زبان انگلیسی را میدونی میخونی؟ بله زبان انگلیسی را میدونم، آزادانه سخن کرده میتوانم. نه خب محترم، زبان انگلیسی، زبان روسی آینده خواهی که همین متخصصی سطحی بلند شوید حتما، چون که تکنولوژی که در سوهای تیب هم احترام میشوند و استحصال میشوند و دای میکنن وارد میگردد با همین زبان هست، یا زبانی روسی است یا زبان انگلیسی، دو زبان یک زبان. سلام علیکم محترم جناب عالی، من شهروندی دوشنبه دولت شهرزاد شریفبکویچ. یک سال پیش در بیمارخانه قره‌بالا فرزندم بیمار شده بود، در همونجا خیلی دکترها در اون شکایت دکترهای خوب و یک باغچه بود. یک 10 سال پیش وقتی ما خورد بودیم همون باغچه از بین اوج رفتگی ما بین 9 و 11 کورپوس همون باغچه را میخوام که از سر بنیاد کرده شروع کرده برای کودکایی که بیمار هستند از حساب خودم. جناب عالی وزیر تندرستی خوش کرده سالی رفته ببینی با متخصصای ساختمان شهرداری ناحیه قره‌بالا ناحیه سینا است. سینا بله دیده برای میشاهد این کنه اونجا. غیر اون هم من رفتم نزدیک خطی سابق وزیرم چند بار وای کردم به ترتیب دارم قریه بالا را به ترتیب دارم پایانش همین بی نهایت بی ترتیب است. پیش یکی از کسالخانه‌های بهترین دنیا به حساب می‌رفت. به ترتیب دارن
رحمتی کلان سلامت باشید باشید جناب. سلامت سلامت سلام بگیرید اساسگذاری صلح و وحدت ملی، پیشوای ملت، پرزیدنت کشور محترم امامعلی رحمان و حاضرین گرامی. من صابر و زهرا هستم، دانشجوی بخش چهارم فاکولته تکنولوژی‌های اطلاعاتی ساحوی دانشگاه تکنولوژی تاجیکستان. عین زمان طبق کوتای پرزیدنتی در این دانشگاه تحصیل کرده ایستادم. محترم پیشوای ملت، محض توجه شما به ساحه معارف است که امروز جوانان تاجیکستان با کوتای پرزیدنتی در دانشگاه‌های عالی تحصیل کرده ایستادند. اگر به سالهای پیش نظر افکنیم، نه تنها دختران بلکه جوان پسران نیز در حدود پایتخت تحصیل کرده نمی‌توانستند. ولی خوشبختانه امروز جوانان تاجیکستان از عالم شدن هراس ندارند، چون که مثل شما پشتیبانی باوقاری دارند. محض دستگیری‌های به واسطه شما است که امروز ما جوانان در چنین دولت صاحب استقلال زیر نوای صلح و وحدت آزادانه قدم میزنیم، سخن میگوییم، تحصیل میکنیم. و برای همه این از این منبر امروز تنها میخواهم منتداری به پایانی خویش را به شما پدر مشفق و مهربان از نام تمام دانشجویان طبق کوتای پرزیدنتی تحصیل کننده ابراز نمایم. من نزد شما وعده میدهم که به همه این غمخوری‌های و دستگیری‌های بی‌نظیر شما ارزنده باشم و دانشگاه را با بهای اعلی ختم کرده در پیشرفت و آبادی این دیار بهشت‌آزا سهم ارزنده خود را اگر کمی هم باشد گذارم و با کل مردم شریف تاجیکستان مراجعت کرده میگویم: به این آب و به این خاک وطن شکرانه باید کرد. برای سبزی مرزی کهن شکرانه باید کرد. سخن آزاد، دین آزاد، آباد است ملک ما. به این آزادی دین و سخن شکرانه باید کرد. پریشان خلق را با هم نمود و انجمن آراست. برای سروری این انجمن شکرانه باید کرد. سلامت باشید. سلامت باشید. شرایط‌ها را برای شما جوانان مهیا کنید. وظیفه رهبر این است، خدمت به خلق کردن است. امکانیات را خوب استفاده کنید، معلومات گیرید، سواد گیرید، کسب، هنر، آینده زندگی با برکت می‌بینید. سلامت باشید. سلامت باشید. محترم اساسگذار صلح و وحدت ملی، پیشوای ملت، من حرمت و مهینبانو همشیره شفقت مرکز سلامتی شهری می باشم. جناب عالی، ما کارمندانی ساحه طب امروز از سخنانی پرمحتوا و هدایت کننده شما الهامی تازه گرفته در آینده از روی آن عمل خواهیم کرد. محض دستور و هدایت های شما جناب عالی بود که امروز ساحه طب در کشور و خصوص در شهر دوشنبه رشد و نمو کرده و موفقیت های بی‌نظیر نایل گشته ایستاده است. پیوسته افزودن بیمارخانه ها، مرکزهای سلامتی و دولتی و خصوصی با تجهیزات معاصر و داروواری تامین نمودند. آنها سال تا سال افزودن مزد معاش کارمندان ساحه تصدیق گفته های بالا اند. سال 2016 در پایتخت کشورمون مؤسسه دولتی مجموعه تندرستی استقلال به استفاده داده شد که دستاورد نادرترین ما مسئولین ساحه تندرستی به حساب می رود و در منطقه نظیر ندارد. امروز عملیات مرکب از قبیل جراحی های دل، پیوندسازی عضوها، عوض نمودن بقومها در داخل تاجیکستان گذرانیده می شود که پیش از استقلالیت به نظر خواب و خیال می تافتند. اکنون بیماران
برای تبابت این گونه مریضی ها با مبلغ کلان به خارج کشور نمی روند. همه این دستاوردها از برکت وحدت و صاحب استقلالی کشورمون و راهبری خردمندانه شما جناب عالی به ما میسر گشته است. شما در سخنرانی امروزه خود درست قید نمودید که هنوز هم در سمت خدمترسانی طبی مناسبت با کارافتادگان و بیماران کمبودی ها به نظر می رسد. محترم جناب عالی، ما وارثان سینای بزرگ، طبیبان پایتخت عزیزمان شما را برای باور میکنانیم که دستور و هدایت های شما را در فعالیت من بعده‌مان به حساس گرفته بهر رفع نمودن کمبودی ها و عملی گشتن وظیفه ها در نزد ما کارمندان ساحه طب گذاشته شده غیرتمندانه مهنت میکنیم. تشکر برای توجهتان. سلامت باشید دخترم. همشیره شفقت فقط همی که زبان شیرین داشته باشین، طبیبا معامله ناز داشته باشین، مریضا اونایی که مراجعت میکنن دغلی نکنید اون. خیلی من صاحبکار سید فرستم سید عمرویچ، مؤسس و دیرکتور گنرالی هولدینگ آسیا گروه تاجیکستان میباشم. جمعیت ما دارای ترمینال کلانترین خدمت رسانی بین المللی نقلیاتی به حساب رفته. در ایستگاه خود 40 عدد اتوبوس و 100 عدد تاکسی های از تمغه تویوتا و کیا میباشد، دورو میباشد. ما با نقشه گرفتیم که با دستگیری رئیس شهر تا 2000 دونه تاکسی تمغه تویوتا و 600 دونه اتوبوس داخلی شهری بیاریم. یکی چیزهای نه زمانوی، چیزهای کهنه بیرون شدن در کار است. همون هم سیمای پایتخت دوام میکنن. همین هم با سطح معرفت و فرهنگی مردم تاثیر میرسه. خوبه؟ درست. خب سلامت باشید. محترم پیشوای ملت، من امان و دلنوره دانشجوی سال سیوم دانشکده مالیه و اقتصادی تاجیکستان، گیرنده استیپندیای پرزیدنتی و غالب آزمون دانشجوی سال 2016. امروز نسل زمان استقلال در فضای صلح و وحدت ملی که نصیب خلق تاجیک گردیده است عمر به سر برده شکرانه از سرزمینی کم نظیر می نمایند. ما جوانان پایتخت تاجیکستانی عزیز از سخنرانی های شما جناب عالی همیشه نیرو گرفته تمام دانش و ملکه و قابلیت خود را بهر رشد شهر محبوبمان صرف می نماییم و تلاش می ورزیم که در آبادی پایتخت عزیزمان سهمگذار باشیم. ما سرجمانه جهت سرفکارانه استفاده نمودن آب آشامیدنی، قوه برق، خدمترسانی کمونالی و تازه و آزاده نگاه داشتن کوچه و خیابانها و باغ و گلگشت‌های پایتختمان برآمد نموده مصلحت‌های پدرانه شما پیشوای ملت را میان ساکنان شهر بهر زیبای و دلربا گردانیدن آن تبلیغ می نماییم. محترم جناب عالی، شما ضمن برآمد خویش تاکید نموده بودید. ملت بزرگ من، تا زنده‌ام من با نام تو صدقاً افتخار می کنم. تو را صمیمانه دوست می دارم و تمام هستی خود را در راه خدمت به تو به دریغ می بخشم. ما جوانان از این سخنان والا، پندآمیز و حکمت دوستانه شما پیشوای ملت اعتقاد و باوری داریم. از این رو شما را صمیمانه دوست می داریم. من از نام کل جوانان پایتخت وعده می دهم که بهر تطبیق سیاست اساسگذاری صلح و وحدت ملی پیشوای معظم ملتمان متحد می شویم. پیشنهادهای شما را سرمشق زندگی می نماییم و همه یک جان و یک تن بهر آبادی وطن و در عرصه جهانی شهرتیار شدن شهر دلارا دوشنبه عزیز
تلاش می‌ورزیم. از توجهتان سپاسگزارم محترم جناب عالی. سلامت باشید. محترم پیشوای ملت، من زاده ولایت سوختی ناحیه دیوشتیج. دیوشتیج برای تحصیل به مرکز پایتخت آمدم تا که دانش و ملکه خود را زیادتر نمایم. احسن غیرت کردید. تعامهای ملی پخته میتوانم. در برابر این دیپلم دوزندگی دارم. باز کورس‌های زبان انگلیسی روسی آموخته ایستادم. در تمام آزمون‌های جمهوریوی اشتراک می‌نمایم. خود که در برای اشتراک در آزمون‌های جمهوریوی شوق و هوس داشتم. این باعث شد که در آزمونی که از طرف کمیته جوانان ورزش و سیاحی نزد حکومت جمهوری تاجیکستان برای دریافت دانشجویان بالیاقت و صاحب استعداد که آزمون دانشجوی سال 2016 گذرانده شد فعالانه اشتراک نمودم و سزاوار جای افتخاری گردیدم. کورس سیوم هستی؟ کورس سیوم. بعد ختم کنی چیکار میکنی؟ بعد از ختم با موفقیت دانشکده میخواهم از روی کسب انتخاب نموده خود که اختصاص اقتصادیات مالیوی و بانکی میخوانم میخواهم در وزارت مالیه کار کنم. قربانیان تیار شد. مالش دخترم خانم من نمیرم پرسیدن نمیدم. دیوشتی بسیار مردمش من عزت احترام دوست می‌دارم. دیخوان‌ها بسیار اصیل دارد. یکی دختراشون بسیار فعال است. در برابر تحصیل این باید هر یک بانوی تاجیک هنری کدبانگی را نیز خوب آموزد. حتما این چیزی است که مادرها باید من دائما میگم به حیات مستقلانه آماده کردن مان در کار فرزند دارند. یگان جای عیبش نیست، یگان جای شرمش نیست. دخترها را بیشتر مادرات میکنند، پسرها را پدرها، مادر، پدر آماده کردن مونده کن. موفقیت دخترها. رحمت، حسن. السلام علیکم. سلام. اساسگزار صلح و وحدت ملی، پیشوای ملت، پرزیدنت جمهوری تاجیکستان جناب عالی محترم امالی رحمان. من عمرف مجان صاحبکار شرکت اوستا گروه. ما صاحبکاران جوان از سیاست پیشگرفته شما جناب عالی در سمت دستگیری همه‌جانبه بهر رشد صاحبکاری مخصوصا صاحبکاری استحصالی جایمداری نبوده برای رشد صاحبکاری استحصالی در جمهوری اسلامی کوشش می‌نماییم. حالا ما تصمیم گرفتیم که در زمینه آب مصفای سیامه کارخانه استحصالی موثر با 200 جای نوی کاری دارای اقتدار 15,000 لیتر در یک ساعت را براه مانیم. با مقصد کمخرجی استحصال آب و دسترسی آن به استعمال کنندگان پایتخت اینچنین به دیگر منطقه‌های جمهوری و صادرات آن موافق مقصد می بود که کارخانه حتما با صادرات تکنولوژی حاضر زمان وارد کردن نکار و صادرات هم جای کار میشه، یعنی که محصولات با استانداردهای جهانی جاگو با صادرات صادرات کردید درآمد بیشتر میگیری، خراجاتات هم میشونه. هم اقتداری صادراتی دولت بالا میشه. پیشنهاد که آموخته میبریم ما. مرحبا. سلام علیکم. سلام علیکم. اساسگزاری صلح و وحدت پیشوای ملت. من حاتم عبدالفتاح دیرکتور گیمنازی حاضر لیتسه تاجیکی روسی. شما در بالا ذکر کردید اویدی اتوبوس‌های شهری. با فکر من میدونم که چطور شهر دوشنبه رو به یگان خراجات با اتوبوس‌هایی که جوابگوی معیارهای اکولوژی حاضر زمان باشند تامین کنیم. اگر باز یک معاون دیگر دایر به انکشاف و تطبیق تکنولوژی‌های نوین و اطلاعاتی اگر در همینجا بخصوص تطبیق آنها در ساحه معارف یگان معاون داشته باشند، معاون مخصوص فقط برای همین خیلی به فکرم خوب میشه، چون که موافق برنامه خودشون این یکی مسائل معارف و علم و تکنولوژی یکی از مسائل مهمترین به حساب میرود. معاون داشته باشند. معاون صاحبی دارن. های خدمت. که هستن دارن. معلم هستن. من معاون اولی سابق رئیس کمیته
جوانان ورزش سایه‌ای را تعیین کردیم شما متخصصاتی بلند است دویر با پیشنهادی اولت من پیشنهادی خطی کن اساسنا کن میکن ما حاضر شهر سفارش دادیم تمام این واریانت ها را کار کرده برآمده ایستادیم که هم از لحاظ اکولوژی هم از لحاظ خراجات چطور وای کنیم که در مولدهای نزدیکترین دراز هم وای کردن ما در کار است حضور باز پیشنهاد دیگر پرابلمای نقلیات را حل کنیم خب حضور باز یک پیشنهاد دیگر براستی چندین شاگردانی ما در ژاپن و کره جنوبی میخوانند بخصوص همین بیگو با قسم زیادی آنها یک تاش دیپلم گرفته از ما صحبتی یک جای داشتیم هم چند تای آنها میپرسند که با تاجیکستان یک جای چیکار کردن ممکن برای این بکی مراجعت کردن ممکن ما روزانه یگانه داریم چندین مراتبه من صاحبکارا قطع ملاقات کردم تلویزیون هم رفت ما کمیته سرمایه‌گذاری داریم که تمام صاحبکارا میتونن راست با کمیته سرمایه‌گذاری مراجعت کنن از آنجا جوابای خودشون میگیرن هم با واسطه اینترنت هم با واسطه وای خوبه تشکر سلام باش سلام باش اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت محترم جناب عالی من راهبر کارخانه اسفالت و بتونبراری حکومتزاده طاهر من همچون صاحبکار اقدام گرفتم که 10 کیلومتر راهها و راهروهای شهرک و محلهای شهر دوشنبه را اسفالت پوش نمایم خودت چیکار میکنی من راهبر کارخانه راهبر کارخانه اسفالت براری چرا ختم کردی دیجورا ختم نکردی پلیتکنیک اینستیتوت پلیتکنیک اینستیتوت کارخانه در کجا است دوشنبه ده یک تاش دوشنبه ده یک تاش نویای رودکی ده جنوب دو تا داری دو تا اسفالت زود خانت زن هست 10 کیلومتر راه 10 کیلومتر راههای راهرو شهرک محلهای شهر دوشنبه زود میرسه ولی میرسه بله خیرات رحمت حسن مرحبا سلام علیکم محترم جناب عالی من شمس‌الله محمدزاد راهبر شرکت نور شمس اقدام گرفتم یک باغچه برای 120 جای خواب و میدانچه ورزشی را با صفت بلند پیشنهاد نمودم. خب میدانچه ورزشی برای کی 40 میدانچه ورزشی هر خیلی میشه برای کودکان میشه برای بین منزلات باغچه بچه‌ها برای 100 چند 120 جای خواب مایده است 120 برای شهر دوشنبه مایده است ما در شهر خوجند وای کردیم من قوی رسولزاده هستم 1000 جای دا کردیم رفتیم ما دیدیم یا بنا ده مسیحا دادیم زمینی کم 1000 جای اگر همون 120 هم خراجات میکنی 200-300 هم خراجات میکنی اقلا 250 کن یا 200 کن 200 گوش شده خصوصی بکنی برای خود چیزه اگر خواهی که کمتر گردی شد وای باشد همون 120 خراجات هم 200 کسا میکنی لیکن افکتش کمتر میشه پستر میشه 200 کسا کن هم فایده تا میگیری هم مردم بود 10-20 کسی دیگه صاحبی و میشه کودکاش رحمت سلامت باشید السلام علیکم و علیکم اساسگزار صلح و وحدت پیشوای ملت جناب عالی محترم امالی رحمان بنده صاحبکار از ناحیه اسماعیل سامانی مراد و محمود راهبری جمعیت دارای مساعد محمود سرمزی 2014 باشم من تشبس‌های سازندگی آبادکاری شما را دیده اقدام گرفتم که در شهر دوشنبه 10 ورزشگاه میدانچه‌های ورزشی و 2 کودکستان برای کودکستان خصوصی برای 300 نفر حرکت آمد. هر کدومش 300 نفری؟ 300 نفری. نشه. 300 نفری آن را با طور زمانوی ساخته به استفاده دیدم. رحمت. با غیر از این مکتب اینترنت رقم یک شهر دوشنبه را که یتیمان اونجا بستن زیاده از همکارا زیادش 700 نفر می باشند که همکارشون پر از حساب خود تعمیر کاپیتال کرده تجزیه آنها را سر لباس همه سالات تعمیر کرده. سلامت باشید. کاری سوا.
метори ҳаҷ наравӣ баъд қабул мешавад. барои ятимову маъюбо вай кардан бисёр кори беҳтари савоб аст, кори хайр аст. на ҳар як ҳоҷӣ ин корро мекунад. раҳмати калом. саломат бошед. афарин. саломат бошед. марҳамат. салому алайкум ҷаноби олӣ. ман роҳбари ширкат фотеҳ исоев мебошам. аз тасмим гирифтам ки дар ноҳияи фирдавсӣ роҳҳое ки битонпӯш аст ва пайраҳои вайро 10 километрро роҳҳоро ё ки пайраҳоро? пайраҳои байни маҳалла байни шаҳракҳои байни маҳаллада пайраҳа роҳ ҳарчи як аст. битон вай пайраҳа надорад. роҳҳои мошингарде ки бо битони аст мо метавонем ҳамонро хайана дигар гап. ҳамон маҳаллое ки танкуча ҳастан ку бу пайраҳа надорад. худаш ҳам мошинраҳаву пайраҳа ҳарчи як аст. ҳам хелест раисои ноҳия маҳаллҳои вайда бошад. кунед агар имконият бошад мо шуморо маҷбур намекунем кӯмак вай кунем. мо мекунем давлат ҳукумат вай мекунад, лекин мо кӯшиш кинем ки зудтар хубтар шаҳрмон тозаву озода шавад, зебо шавад. аввал пеш аз ки мо барои худамон мекунем, барои миллати худмон мекунем, давлати худамон мекунем, обрӯи миллати худмон мекунем. саломат бошед. раҳмат. раҳмат. ман соҳибкор Сироҷу Фахриддин Давлатхоҷаевич, роҳбари ҷамъият дорои масъулияти маҳдуди ҷалҷа мебошам. ҷаноби олӣ, мо ваъда гирифтем ки дар пеши худмон дар ноҳияи синои шаҳри Душанбе як боғчаи томактабӣ ҷойгир намудани 400 нафар сохта ба истифода бутем. лоиҳатона пешниҳод кунед ҳукумати шаҳрда ки вай бошад мувофиқ кардан дар тарҳизи кунӣ дар куҷо чӣ хел аст. муҳтарам ҷаноби олӣ, ман Мирзоев Мирзоназар, директори ҷамъияти дорои масъулияташ маҳдуд маркази савдои деҳқон аз ноҳияи Шоҳмансур мебошам. ман ҳамчун соҳибкор тасмим гирифтам ки баҳри иҷрои дастуру супоришҳои судманди шумо дар ҳудуди корхонаи шахсиям ки дар даромади қисмати шарқии шаҳрамон ҷойгир шудааст, сардхонаи ғунҷоишаш 2000 тонн ва инчунин бинои истеҳсолӣ бо назардошти коркарди маҳсулоти кишоварзӣ ва фурӯши он бунёд намояд. дар маҷмӯъ 100 ҷойи кории нав таъсис дода мешавад. умед дорам ки ин иқдоми мо барои ғанӣ гардонидани бозор ва паст намудани нархи маҳсулоти кишоварзӣ мусоидат менамояд. миннатпазирам ҷаноби олӣ. саломат бошед. директори бозоре? бозорро накардем, намо дар нақша аст ки бозорро ташкил кунем, як бино кунем. аввал сардхона карданем, баъд аз сардхона ҳамин дар дунё ҳамин бозорро дар мо мондааст. чанд кишвари дигар нест бозорро, марказҳои ҳозиразамони савдо аст. мева, сабзавот ҳамишо сатҳи баланд вай меоранд, вай мекунанд, кафолат метиҳанд. ҳар як помидору бодринг номератсия дорад. ҳамин касе ки хӯрд яке отравление шид ягон чӣ шид, ҳам номератсияш дар даст мерад, шикоят мекунад. ҳамун аз кадом давлат, кадом смена, кадом бригад ҷавоб мегӯяд, компенсатсия мекунад. ҳар як бодринги помидорда клубникада танаша вай дорад, номератсия дорад. яъне ин дигар бозоргӯи қобшафурӯшӣ ва кардани ин чизҳо камтар вай аст. лекин сардхона кардан хуб аст. дар дохили шаҳри Душанбе сардхона, ман фикр мекунам як камтар ноҳияҳои чела дидан дакор, ягон ҷои сангов, шӯрзамин бекор сардхонаро кардан дакор дар замини кишние. пешниҳод кунем бибинам мутахассисҳо бинанд роҳбарияти шаҳр. фаҳмо? хоб шудааст. саломат бошед. ташаккури зиёд. саломат бошед. ассалому алайкум. асосгузори сулҳу ваҳдати миллӣ, президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон. ман соҳибкори ватанӣ аз ноҳияи Исмоили Сомонӣ, Сафаров Сайфиддин, роҳбари ҷамъияти дорои масъулияташ маҳдуди собисам. ман иқдом гирифтам ки яке аз майдонҳои кӯчаи Бохтар ки дар ҳолати ногувор қарор дорад, аз ҳисоби даромадҳои худам бо тарҳи замонавӣ аз навсозӣ намуда ба мардуми шаҳр тоҳфа намоям. чанд километр? майдони истироҳатӣ
یعنی پشتی چایخانه راحت یک میدانچه هست که پشتی چایخانه راحت امروز از نوسازی کرده به طرح زمانوی میخوام توفه نمایم و این چنین یک میدان ورزشی در بین دمهای خانه های بلند آشیانه ساخته به استفاده دهم. خوب است. رحمتی کلام. سلامت باشید. تشکر. Domlo, ja jotom khizin. Bifarash nashitara. Ha? Bifara nashli. Salomat boshin. ما شما در یگان غرض نداریم. برعکس شما هم 28 نفر خدمتچیان دولتی حساب میشید. معاش میگیرین. سیاستی دولت باید بکنیتون. بعضا چیزهای دیگر هم است که یتیم حسین ساتوریچ دولت و کمیته دین در یک جایی اینا خاطی درس علایده معلومات دین. چون که بسیار اخبارات را در پیش اومد و وای کرده نمیشه. اینا را دعوت کرده یا که کمیته دین ده یا که تولاری وای باشد همراهش شیشته بعضا معلوماتی که در چه از لفظ جامعه جهانی نسبتی ما چی هدف دارن مقصد دارن قطعی اینا معلومات دادن که هوشیار باشن معلومات داشته باشن باز میدونن در کجا چی گپ زنن چی معامله کنن فریفته نمیشن اکثریتشون وای هستن گذشتن روزهای سخت و از بین وای کردن ما سلامون عذر من در برآمد وای کردم بدبختی است که شما از ما با خوبتر بهتر وای میکنین از این عرفانی ما شور بودن ما شرمندای ما تیز وای میشن گرویش پیدا میکنن ما پیری مذهبی خودمون نداریم های بابا و بابای کلان شما ولی وای کردیم راستی گم من همین فرم و دیگه ده بعضا چی هم داشتم لیکن در دولتداری به این هم نمیشه از روی همون چیزهای انانای کوهن گرفتیم ما همین انتخاب کردیم اکنون از شما بسیار مهم است امنیت تینجی آرامی ما شما سر گذراندیم سالهای 90 به یاد بیارین کی جنازه میرفت کی ماشین میرفت یا نه میرفتن نشید یگان کس سالهای 91 92 93 94 این طرف حاضر آزادانه مردم این ما گفتن شماره مسجد رو ما دولت وای کرده صدا سای قریب 100 میلیون دلار ده سال آینده به استفاده میدیم 60000 نمازخوان در یک بست بزرگترین در منطقه میشه اینا برای مسلمان‌ها برای وای لیکن زیاده روی کردن ما دکور نیست هیچ گاه زیاده روی کردن ما یعنی ما همون جوان‌ها را با مکتب فرا گرفتن از اون چیزی که مرکزهای کامپیوتری بازن اینا حادثه‌ای که وای اینم شما پدر و مادرها را وای کنین در وقت نماز نصیحت کنین راهنمایی کنین اصلا ده صدقه جاریه است تربیت فرزند آخه نه پیش از همه از پدر و مادر چی میراث میمونه فرزند صالح تربیت کردن مونده موفقیت شما اگر همکاری کنید کمیته دین قطعی همکاری کنید شورای علما داریم مرکزی دانشگاه اسلامی داریم اگر چی فتوا و دیگر وای باشد سوال و جواب مرحمت مراجعت کنین رفت آمد داشته باشین همکاری کنین سلامت باشین محترم پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت حاضرین گرامی با عرض احترام بزرگ منتداری مقامات اجرایی حاکمیت دولتی شهر دوشنبه را با شما جناب عالی برای هدایت و راهنمایی‌های خردمندانه‌تان اینچنین سپاس بی پایان ساکنان پایتخت را به خاطر دستگیری و غمخوری‌های دائمی جهت بهبودی زندگی مردم و پیشرفت و آبادی مرکز وطن محبوبمان بیان می‌نمایم. با استفاده از فرصت مناسب سپاسگزاری و صداقت بی پایان خود را برای باوری به کادرهای جوان و سزاوار دانستن و تعیین نمودن به وظیفه‌های پرمسئولیت ابراز نموده وعده می‌دهم که همچون فرزند صادق وطن و ملت تاجیک پاک وجدانانه و با دست و دل نیت پاک جهت ادای وظیفه به دوشم گذاشته شده پیشرفت پایتخت مملکت عزیزمان شهر دوشنبه صادقانه خدمت کرده تمام جد و جهد سعی و تلاش دانش و تجربه خود را
به خاطر پیشرفت آبادی آن و منتظم بهتر گردانیدن شرایط زندگی ساکنان شرفمند شهر روانه می سازم. واخری شما جناب عالی با راهبران و فعالان شهر دوشنبه در دوره دایر می گردد که در برابر همه شهر و ناحیه‌های کشور صاحب استقلال ما شهر دوشنبه نیز به مرحله نوی رشد دیگرگونی‌های بنیادی اقتصادی و اجتماعی، علمی و تکنولوژی و فرهنگی و معنوی با قدم‌های استوار وارد می‌گردد. وظیفه‌ای که از پیام راهبر دولت درباره سمت‌های اساسی سیاست داخلی و خارج کشور برای سال 2017 برمی‌آیند، اینچنین دستور و سپارش‌ها و هدایت‌های پرارزش شما جناب عالی ضمن تعیین کادرهای جوان به منصب‌های راهبری کننده شهر دوشنبه راهنمای کار و فعالیت ما محسوب می‌یابد. مخصوصاً تحلیل همه‌جانبه و وظیفه‌هایی که امروز از جانب شما بیان شدند برای ما دستور کاری هر روزه بوده، اجرای آنها پیش از همه وظیفه ما راهبران و متخصصان و فعالان پایتخت میباشد. برای تأمین نمودن اجرای پوره و سریع سپارش‌های سرور دولت تکان جدی بخشیدن با روند رشد اقتصادی و اجتماعی پایتخت و عملی سازی نقشه و برنامه‌های قبول شده، مقامات اجرایی حاکمیت دولتی شهر دوشنبه تصمیم دارد که همکاری‌های سودمند را با حکومت مملکت، وزارت و اداره‌ها، دیگر ساختار مقامات دولتی، مقامات اجرایی محلی حاکمیت دولتی، تشکیلات و مؤسسه‌ها، فعالان و زیایان، اشخاص با نفوذ سخاوتپیشه، صاحبکاران همت بلند و هر یک ساکن صاحب معرفت و صاحب فرهنگ و زحمتکش و وطندوست پایتخت براه ماند. زیرا چنانکه شما جناب عالی دائم تاکید می‌نمایید پایتخت سیما و آینه دولت ملت میباشد و برای به جهانیان به طور ارزنده معرفی کردن آن در نوبت اول همه ساختار و مقامات شهرداری و هر یک ساکن پایتخت مسئولیت دارند. بنابراین ما باید کار را به طور براه مانیم که به مسئله‌های تأمین امنیت شهروندان، وسعت کارهای آبادانی و سازندگی در سطح پایتخت دولت معاصر به تنظیم درآوردن و بلند برداشتن صفت انفراساختار و خدمت رسانی کمونالی به اهالی، فعالیت نقلیات جمعیتی مسافرکشانی، از بین بردن مشکلات در راه‌های داخل محل‌های پایتخت و تازگی و بهداشت وضع سانیتری آن اعتبار اولین درجه دهیم. همزمان با این اجرای حتمی طلبات قانون‌ها درباره تنظیم عنعنه و جشن و مراسم‌های ملی و درباره مسئولیت پدر و مادر در تعلیم و تربیت فرزند، بلند برداشتن مدنیت شهرداری، آباد و زیباگردانی خیابان و باغ‌ها، میدانچه‌های ورزشی، برای نورسان و جوانان بهتر کردن صفت آب آشامیدنی به اهالی و شبکه‌های آب و کاریز و سطح بلند خدمت رسانی در بازار و مرکزهای سودا را تحت نظارت دائمی قرار داده به خاطر عملی شوی آنها از همه ذخیره و امکانات‌ها استفاده می‌کنیم. یعنی ما تمام سعی و تلاش خود را به آن صرف می‌کنیم که کمبودی‌های جای داشته را هرچی زودتر برطرف سازیم، اجرای بودجه شهر و شفافیت خراجات آن را تأمین نماییم و بر ضد عمل‌های کورپسیونی قاطعانه مبارزه بریم. دیگرگونی‌های بنیادی و پیشرفت زمانه ما را وادار می‌سازد که از امکانات‌های موجوده ثمرناک و عاقلانه استفاده برده به خاطر تأمین نیک و احوالی ساکنان، کار و فعالیت صاحبکاران و سرمایه‌گذاران و فراغت مهمانان پایتخت از جمله سیاحان خارجی شرایط مساعد فراهم آوریم. در سالهای نزدیکترین شهرمان را آباد و زیبا گردانیم و مقام و موقع آن را در منطقه و جهان بلند برداریم. جناب عالی، در زمینه تطبیق وظیفه و دستور و سپارش‌های امروزه بار دیگر شما را باور می‌کنم که همه ما راهبران و فعالان، وکیلان مردم و کل خدمتچیان دولتی، مقامات اجرایی حاکمیت دولتی شهر دوشنبه
манфиатҳои давлату миллатро аз ҳамаи манфиатҳои дигар боло гузошта, донишу малака ва кӯшишу ғайрати худро барои ҳифзи неъмати муқаддастарин, истиқлолияти давлатӣ, сулҳу оромӣ, суботи сиёсӣ, ваҳдати миллӣ ва тақвияти обрӯи халқи тоҷик ва давлати соҳиби истиқлоли Тоҷикистон сафарбар менамоем. Ташаккур ҷаноб вали. Xo'p, dakika. Raisoi shahar, noyoy tobi shahar, mo'ynoy rais shahar, Rustam Emoli, faoloy shahar dar inja huzur доранд. Бо ҳамин мардум такя кува кор кунен, аз мардум нагурезен, натарсен. Такя карда кор кун. Аввал як проблема асосие ки дар шаҳр аст, инҷа агентии назорати молиявӣ ва коррупсия, палатаи ҳисоб, дигар сохторҳо пеши роҳи паст кардани шиддати коррупсия аз мақомоти ҳокимияти шаҳри Душанбе сар карда. Ноёб, махсусан додани иҷозатнома ба соҳибкорон, замин, бунёди сохтмон, иншоот. Умуман пурра аз ман. Дигар, дар муошират муомила ҳеҷ гоҳ ба дағали роҳнати забони покиза дошта бошед. Ун замонҳои пеш буд дағалона ёки суханҳои қабеҳ задан обу рӯи сиёсатмадора муайян намекард, вале баръакс сатҳи пасти маърифати инсонро нишон медод. нисбати зирдастон дар ёҷо кор мекунед, дар пеши дигар фаъолон дигар агар камбудӣ карда бошад, хубаш дар танҳоӣ даъват карда як-ду маротиба камбудиша дар толор як ба як фаҳмонда тӣ ва ислоҳ кунад. Чӣ қадар серталаб бош, супоришота назорат кун. Ту ҷавон ҳастӣ, бениҳоят ҷавон ҳастӣ. Ман синни соли шумо директори накунун баъд директори совхоз таъин шуда будам. Шаҳр ҳозир проблемаошам бисёр. 24 соат камӣ мекунам. Лекин мардум қатъи кор кун, соҳибкоро қатъи кор кун. муомилаи бо мегӯям муомилаи ягон чӣ қонуншикайӣ кардан дар кор нест. халқи мо халқи бениҳоят хуб аст. бениҳоят халқи хуб аст. ба қадри хизмат мерасанд. роҳбара нигоҳ мекунанд аз рафтору кирдораш, дасту дилу нияти пок доштан дар кор. ту гӯшта нестӣ. тура ягон кас фишор оварда наметавонад. туда ягон кас намегӯяд ин масъала гирифта ин шуда ин шудади ман бароям таъин кардам. агар каси дигар мешид агар касе таъин намекардам, кадом вазире таъин намекардам, дар 5 соли дигар ягон кор кардан намемондам. ман дидаи дониста ин корро кардам. бениҳоят мутахассисои хуб дорем. бениҳоят мутахассисои хуб дорем. кадрои бениҳоят соҳиби истеъдод дорем. бонангу номус дорем. ёфта интихоб кардам. ман сиёсати шуморо дидам, коррупсия, гумрук дигар, анамро идомати ҳамиша. ягон чиз ёфта. ягон каса иззати нафсашро нарас. камбудӣ кард, як бор насиҳат карди, ду бор фаҳмондӣ расман, нашуд файдод кун фармоша тӣ. лекин иззати нафсашро нарас. ира мардум қадр мекунад, мутахассисон қадр. боз мегӯям ки ман барои зоҳирпарастӣ инҷо наомадам. накунед он зоҳирпараст. медонӣ талаботи ман, табиати ман чӣ аст. мешавад обод. мардум аксарият дастгирӣ мекунад. аксарият кори нақбай мекард, ҳама наз мебинад. мардума нархи навора арзон кун, таъминота нақс кун, сатҳи баланд, дуои накин метавонад. нақлиёт вай равад, хоб сари вақт аз кор хонаш равад, барқаш бошад. вақтҳои ғайри корӣ равем, кӯчаҳо маҳалло равем, назди мардум равем. шарт нест маҷлиси ихи толор рувай кунедтон, лозим нест. рафтем як кӯчада 3-4 мӯйсафедо баромад, маҳалла баромад, наздашон хад суҳбат кардем, зиндагишон вай кардем, хонаи якташ даромадӣ, абеда дар хонаи соҳибкор накун, ресторан нарав, дар хонаи як иштирокчӣ, як кампир, як бевазан бирав. аз ҳама беҳтарин чизе ки ҳамун сандуқ кашда бошад, дастҳо мерон дар пешат мемонад. ифтихор мекунад ки раис шаҳр хонаи ман даромад аст.
ҳам баъд мефаҳмед шӯрнокӣ ва мефаҳмед. ҳукумат ҳама супориш гирифтан вай мекунанд роҳбари дастгоҳ қоҳира сулзода ҳукумат аъзои ҳукумат дигар сохтору мақомотҳо гуфтем интизор нашаведон дар як ҷояки занг занин кадом ҷой аст инаш аз ҳукумат иш аз шаҳр ва ин чиз аз байн мебарем тез ҳарчи зудтар вай мекунед дар тамос бошед ҳала фасл кунед чизе ки дахл дорад ба пойтахт фаҳмоме шинетон муваффақият ташаккур ҷаноби олӣ барои кор саломат бошед акон мебинем соли 2017 ай пойтахт сар кардем мо файзу баракатона мебинем ки чӣ сол меяд ва ҳамаи шумо саломатӣ муваффақият дарори кор дар давоми сол иншоалло бо на як бору дубор мебинем ман мегардам шаҳрда мегардам баъзан вақтҳои хорӣ доштагӣ боғҳо дигар ҷо чизе ки аз дастам омадааст кӯмак кардам дастгирӣ кардам мекунам ҳадаф ҳамин боз ҳам пойтахтамона то тавонем ободу зебо кунем мо кӯшиш кунем ки аз худ ба наслҳои ҷавон ба набира аберои худ як мулки обод мерос гузорем саломат бошед як ҷаҳон ташаккур